الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون. عن جابر رضي الله عنه قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم في ليلة إذعان وعليه حلة حمراء، فجعلت أنظر إليه وإلى القمر، فلهو أحسن في عيني من القمر، وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد ءَ مارا نیکیں کارانی توفیق نصیب بفرمائینت۔ عزیزان گرامی، ربیع الاول ءِ ماہ چلگا انت اور ما شما درو زاناں کہ ربیع الاول ءِ ماہ دو بلائیں وجوہاتانی بنا پر خصوصیات دار انت۔ ہمے یکیں ماہ دو بلائیں وتی توکا داستان داریت۔ یک داستانی آہگ ءِ داریت و یکی روگ ءِ داریت۔ ماہ یکین انت، ایام یکین انت، روچ یکین انت۔ دو بلائیں عظیمیں گپ آئی توکا مان انت۔ اولی گپ ہمیش انت کہ مئے و شمئے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءِ ولادت با سعادت ہمے ماہ ءِ توکا بوتا۔ اور دومی گپ انتہائی دلپدردیں گپے، بلے دنیا ءِ چونکہ اصول و دود انت، دنیا ہمے وڑا چلگا انت۔ آ مئے گو شمئے واجہ ءِ روانگی انت، مئے گو شمئے واجہ ءِ رحلت انت، وفاتی انت، آ بھی ہمے ماہ ءِ توکا انت۔ تو اے ماہ ءِ توکا یعنی خوشی بھی ماں، غم بھی ماں، تاکہ من تو عدل بباں، بیلنس بباں۔ نہ انچو خوشی بکن کہ غما بیال بکن، نہ غم بکن کہ خوشیا بیال بکن۔ تو اللہ ءِ رسول ءِ ولادت ءِ ماہ بھی ہمیشیں، وفاتی ءِ ماہ بھی ہمیشیں۔ مئے دوستاں چیزیا غمارا چٹ بیال کتا، صرف خوشی ءِ ماہ بنائینتا، جشن آمد رسول ءِ ماہ بنائینتا۔ اور ہما کار و کردار بوگا انت کہ ہما مظفر بادشاہ شروع کتگا 600 ہجریہ، ہما کار و کردار چلگا انت۔ ورنہ چرا بادشاہ چی ساری کسا نہ سوچتا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ولادت ءِ جشن منائینگ بنت، ہیپی برتھ ڈے منائینگ بنت، پیدائش ءِ روچ منائینگ بنت۔ اللہ ءِ رسول ءَ وتی پورے حیاتی ءَ ایشی سرا کدی بھی ہچ ثابت نہیں کہ ایشی جشن منائینت، نہ صحابہ منائینت۔ لیکن نوں ما شما گندگاں سال پہ سال کجا شتا سر انت۔ نوں ہما نہجا تک سر انت کہ مسلمان جو حقیقت سنت پابند آنا شرم کیت، آنا لج کنت، آنا حیا کیت ای سینانی چارگ۔ افسوسناک ایں سینانی چارگ۔ آنی دل درد کن ای سینانی چارگ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جشن ولادت گوں ناچاں، آ بھی جنکانی ناچاں، گوں ڈولاں، آ بھی سورانی سرا چون ڈول جنگ بی، گوں ڈول و گوں سروز و گوں سرنا۔ خدائے قسم، مسجد توکا تک ناچ بوگا انت، مسیتانی توکا ناچ، ہما ناچ کہ تو حیران کہ کجام چودھری چکے سور انت یا کجام بلائیں امیر و بلائیں، مطلب شی سیریں مردمیا مرچی ادا سور منائینتا، مرچی آئی چکے سور انت، تو حیران۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کئے را دوست نہ انت۔ آ بدبختی کہ آرا نبی کریم صلی اللہ علیہ وسلم دوست مبی، لیکن آ طریقہ کہ نبی نگوشت آئی اپنائینگ، ای بالکل سراسر غلط انت۔ باز دوست ناراض باں کہ شما مطلب اشیں کہ واجہ آمد خوشی بنائینگا بھی راضی نہ انت۔ ای روچا شیطان بس ناخوشی، یعنی چہ وتی نیمگا فلسفہ جنت۔ یعنی شی مطلب العیاذ باللہ تو سجیں صحابانا یعنی کہ ہمیں ردے توکا کارے۔ کدی ثابت ہے کہ صحاباں جشن میلاد منائینتا؟ بارے کجا ثابت ہے؟ تو مروچی منی عرض کنگے مقصد مختلفیں واجہ سیرت بارہ انشاءاللہ گپ انت۔ دعا بکنت کہ اللہ پاک منا و ترا سنت تا چی سر مو ہم در مکنت۔ سنت مطابق اللہ پاک منا و ترا ای واجہ ولادت یا واجہ وفاتی دوئینانی خوشی و غم سہگ، خوشی و غم درمیان منا و ترا اللہ پاک شریں وڑیا، ہما پیم کہ ما انا علیہ و اصحابی بوتا، صحاباں چون کتا، اللہ رسول چون کتا، ہما وڑ اللہ منا و ترا نصیب بکنت۔ تو برحال عزیزان گرامی، نبی سیرت انچو مزن انت، تو نزانے ما کجا چہ شروع بکیں، تو شروع کنے تو نزانے ما کدی ختم بکیں، چیا کہ ادا ختمی نیست۔ تو ہمینچو گپ بجا، ہمینچو کم، ہمینچو گپ بجا، تی دل ہچ نہ بوت۔ لیکن صاف ظاہری محدودی موقعانی توکا، کسانی وقتانی توکا مردم بس کمی چیز یعنی کاری، لیکن نبی سیرت سک مزن انت۔ اور ای چیزا بسمجھت کہ اللہ تعالی نبی کریم صلی اللہ علیہ وسلم را یک مقصدی واسطہ را دات، یک مشنی واسطہ را دات، یک پروگرامی واسطہ را دات۔ مین چیز ہما مشن و مقصد و پروگرام انت۔ اگر تو آئی سر نہ چلے تو گڑا فائدہ چی؟ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، قل یا ایھا الناس، او منی نبی، بگو درسی مردمانا، پورے جہان مردمانا، مسلمانی یا کافری، اسپیتی، سیاہی، شونزی، زردی، ہر وڑی انسانانا ای پیغام بدے، درسانا بگو، پوری انسانیت ترا بگوش۔ پوریں دنیا جہان مردمان بگوش، انی رسول اللہ الیکم جمیعا، من شمے مچانی نیمگا، درسانی نیمگا، پہکانی نیمگا، درسانی نیمگا من رسول نو اتکگوں۔ یکے را گوشاں امت اجابت، یکے را گوشاں امت دعوت، درسانی نیمگا۔ یکی مسلمانی آئی بھی نیمگا، کافری آئی بھی نیمگا، درسانی نیمگا ما اتکگوں، ہر یکی واسطہ ما اتکگوں۔ بگو من شمے درسانی واسطہ رسول اتکگوں، من درسانی واسطہ۔ جمیعا الذی لہ ملک السماوات والارض، ہما اللہ نیمگا چی کہ آسمان و زمینانی بادشاہ انت۔ ہمائی دستاں آسمان و زمین، ہما اللہ من رسول کتا شمے درسانی واسطہ۔ لا الہ الا ہو یحیی و یمیت، ہما اللہ کہ نیست ترا یہ چی سوا دگہ معبودی، ہمائیں کہ زندگ کن، ہمائیں کہ کشیت، زندگ کنوک و کشوک ہمائیں۔ کشوک و زندگ کنوک نیمگا چی ما اتکگوں شمے درسانی واسطہ رسولوں، یعنی ما آخری رسولوں، منا چی بعد دگہ رسول نے، منا چی بعد دگہ پیغمبر نے، منا چی بعد دگہ شریعت نے، منا چی بعد دگہ کتاب نے۔ قیامت تک کے واسطہ من شمے واسطہ رسولوں، قیامت تک کے واسطہ دگہ نبی و رسول ضرورت نہیں۔ اگر حضرت عیسیٰ قرب قیامت تک کہ آ بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم شریعت قرآن و حدیث بیان کنت، آ ادا نوکیں نبی نیت، نبی تو نیت۔ آئی ہما کوہنیں نبوت کہ نبی آرا گون ایں، بلے نوکیں آرا کاری گون نبیت۔ آ ہمے منی و تئی محمد الرسول اللہ ءِ آورتگیں قرآن ءَ مردمانا سر کنت، ہمے قرآن ءِ سرا مردمان عمل فرمائیت۔ یک مود یک قدا بھی نہ گیشی کن نہ کمی کن، بس ہمے دین ءَ منا و ترا تکرار کنت، منا و ترا ہمے دین ءِ طرف ءَ متوجہ کنت۔ منا ترا ترغیب دنت کہ چی شمارا کہ قرآن شمے درمیان موجود انت، حدیث شمے درمیان موجود انت، شما انگا چیا اے وڑے؟ مردمانا جمع کن، مچ کن، جہاد کن، پوری دنیا ءِ سرا اسلام ءِ سر بلندی کن، کفر ءَ را نیست و نابود کن، خنزیر ءَ را ختم کن، شراب ءَ را ختم کن، عدل و انصاف ءِ دورہ ادا قائم کنت۔ انچو کنت کہ زکات زوروک تک پش نہ کپیت، مردمانا زکات گون باں بلے زوروک نیست، انچو مردم خوشحال بنت۔ حضرت عیسیٰ ءِ دور انشاءاللہ پیداک انت، دیر نہ کنو، مہدی و حضرت عیسیٰ کاینت۔ آج تک چچکا رد وارتا کہ مہدی اتکا، ہدی و مہدی کننت۔ چچو رد کپتگ انت۔ آ مہدی کہ اللہ رسول آئی بارا گوشتا، پنچ وقت نمازی، آ مجاہد، آ اسلام سرا عمل کنوک، آ حضرت عیسیٰ وڑیں پیغمبری معیت کار کنوک۔ ایشانی جو مہدی اتکا، ایشانی مہدی ہمے پتکگین پگ گتگ، ایشان آمگین داتا، الٹا ایشانا گمراہ کتا، ایشانی سیدھیں راہ و کشکا چی ایشانا گمراہ کتا۔ ساری شر شر کلمہ محمد رسول اللہ ونت، نماز پابندی کت، روچگ داشت، حج کو، درو کت، ایشی آگا چی پد درو شتنت، کلمہ جند شت۔ نوں نور پاک کلمہ وانی، ایشی نماز ضرورت نہ انت۔ حتیٰ کہ ایشی زگرانا تک بانگ ہم نہ بیت۔ کجام بلوچ آج تک کی گواہی دنت کہ ایشانی زگرانا توکا ما بانگ آواز اشکتا، حی علی الصلاۃ آواز اشکتا، حی علی الفلاح آواز اشکتا، سوال پیداک نہ بیت۔ دگہ جاہ گوشن کہ ما درو نماز کناں، لیکن تو کیرا رد دیے؟ ہدائی مرگم پرچہ سنگ جنے؟ وتی علاقے مردماں تو کدی رد دات نہ کنے۔ ایشانی یک ملائی باقاعدہ گوشگا انت، یک نو مسلم یارا، پیش دار منا لفظ نماز کہ قرآن توکا نون و میم و الف و زی لفظ نماز قرآن توکا تو منا پیش بدار۔ آ دیمے مردم بھی سک چالاکی ات و آ ناوانندہ نیت، آ شوانگی نیت، آ تلی تلانی نیت کہ تو آ رد دے۔ اوشی نماز و عربی لفظی و نئے کہ قرآن توکا مان بہ بیت۔ قرآن توکا صلاۃ مان انت۔ نوں مردماں رد دنت، اوشی نماز لفظ پیش دار۔ ای وڑ مردماں رد دنت۔ و واقعی نماز لفظ قرآن مان نیت۔ چیا کہ اللہ فرمائنیت، انا انزلناہ قرآنا عربیا، کہ قرآن ار ما عربی زبان سر نازل کتا، فصیح و بلیغی کلام من نازل کتا۔ ہما کلام نازل کتا کہ سجہیں عربانا، ادیبانا، دانشورانا، شاعرانا، لکھوکانا، قلمکارانا چیلنج دیگ بوت۔ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ۔ اگر شمارا شکیں، آ چیزے کہ منی بندہ آورتا، محمد عربی آورتا، اگر شمارا شکیں، بیارے یک سورتی، یک سورتی کسانی، انا اعطینا وڑیں کسانی سورتی بیارت۔ سجیں ادیب، قلمکار، سجیں شاعر و سجیں بلا بلائیں لکھوک، بلائیں بلائیں تعلیم یافتہ درو، یعنی لاجواب بوتنت۔ اللہ پاک فرمائے، من چہ کلام آورتا، گڑا اللہ کلام توکا نماز چون گوشیت؟ نماز لفظ چون مان کن؟ گڑا کہ حیران بوتگ، اے نماز چی؟ اے مئے ملکی گپے نہیں، اے مئے لفظے نہیں، اے مئے ملک ءِ لفظ جند استعمال نہ بی، اے نماز چی؟ تو اللہ پاک ءَ لفظ نماز مان نہ کتا، صلاۃ مان کتا۔ پوری قرآن پچ کن، بار بار ترا لفظ صلاۃ ملی، واقیم الصلاۃ، اقم الصلاۃ، چچو دلیل ترا من بدیں۔ تو عزیزان گرامی، اللہ تبارک و تعالی فرمائنیت، او مردماں، من شمئے درسانی واسطہ، او منی نبی بگو رسولوں، شمئے مچانی واسطہ، درسانی واسطہ قیامت تک ہما اللہ ءِ نیمگا کہ آسمان و زمین ءِ بادشاہ ہمایاں، نی دگہ معبودے چی سوا، ہمائیں کہ زندگ کنت و ہمائیں کہ کشیت، یحیی و یمیت۔ نوں اللہ حکم دیگا انت، آرڈر دیگا انت، اللہ پاک فرمان جاری کنگا انت، فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون۔ او مردماں، ایمان بیارے ہما اللہ ءِ سرا کہ آسمان و زمینانی مالکیں، کشیت و زندگ کنت، اور ہما اللہ ءِ سرا ایمان بیارت کہ آ ایشان ءِ مالک انت، اور آئی ءِ رسول ءِ سرا ایمان بیارے، ہما رسول کہ نبی امی ایں، ہچ جاگہ کسی کرا نہ ونتگی، امی ایں۔ آئی ءَ اچانک 40 سال ءَ چہ بعد کلامی پیش کو، اور انچیں کلامی کہ سجیں تعلیم والا آئی دیما دپ بند بوتنت، پوری تعلیم والا آئی دیما بالکل لاجواب بوتنت، آئی چیلنج ءِ دیما خاموش بوتنت۔ ای وڑیں کلامی آئی ءَ پیش کت۔ یتیمی که نکرد قرآن درست، کتبخانه چند ملت بشست۔ یک یتیمی انچیں قرآنی پیش کو، پوری جہان ءِ لائبریری کتابانی نوں ضرورت نہ بوت۔ سابقہ کتابانی ہچ ضرورت پش نہ کپت، نوں ترا ادا آگی انت، قرآن سمجھگی انت، قرآن ءِ مطابق زندگی گوازینگی انت، قرآن فہمی ترا کنگی انت۔ اللہ پاک فرمانی، منی ہمے رسول ءِ جند، اے وت بھی ایمان کاری منی اللہ ءِ سرا، اے منی کلام ءِ سرا ایمان کاری، منی رسول ءِ جند بھی منی اللہ ءِ سرا ایمان کاری۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، منی کلمہ اشی کہ من ونتا، لا الہ الا اللہ وانی رسول اللہ۔ نی چہ اللہ ءَ سوا دگہ معبودی، من اللہ ءِ رسول اوں۔ منا و ترا حکم کہ من تو بگوشاں لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہائے ہائے، انتہائی افسوس ءِ گپ انت۔ منی وتی قوم ءِ توکا، راج ءِ توکا انچیں انسان موجوداں جو گوشاں لا الہ الا اللہ، نور پاک، نور محمد مہدی رسول اللہ۔ افسوس ءِ گپ انت۔ محمد صلی اللہ علیہ وسلم پشتا دگہ نبی منیت، محمد پشتا دگہ پیغمبری منیت، یعنی آئی دلا قرآن کافی نہیں، محمد آہ کافی نہیں، محمد آرا رسول و نبی سمجھیت، لیکن آئی پشتا وتی مہدی آرا نبی سمجھی، رسول سمجھیت، اور انگا گوشی من مسلمانی ہوں، من مسلمان بہ سمجھت۔ سر عام گوشی، احدی و مہدی تو رحم کن، ذگرا تو میں قسمت کن، ذگر درجہ بازیں پیغمبر میں مہدی ایں۔ آ کہ پیغمبر وتی مہدی آرا گوشی، آ کہ پیغمبر وتی جند مہدی آرا گوشی، محمد عربی آرا، یعنی وتی پیغمبر نہ سمجھی۔ افسوس گپیں کہ من تو انگا پریشان، اشان جنازہ ما بوشت ما اوشت۔ ایشانی دست کوش ہلار یا رامے، ایشانی گوما نکاح بی نبی۔ انو یک روچ یکی من جستا ہے، من ذگری نکاح کن بی نبی، مگو نبی۔ گوشی بارے عامر خانی، مطلب جن ہندوئی، جنکن گواران درسا ہندو کے تب مگو زا تئی نبی عامر خان ہے۔ عامر خان زانہ تئی پیغمبر، تو عامر خان سر چلا گئے۔ عامر خان ہرچی کن کن، آئی زندگی مندی دیما کہ حجا شتا، نو عقل بچار۔ حجا باری شتا، حجا ہر کسر زر سرو۔ کجام مردمی ہرچ وڑیں برائیں مردم بی بی، وتی پاسپورٹ جمع بکن، 12 15 لکھاں جمع بکن، آئی نام در کے روزانہ چی حج روگا، آئی پادانا زانہ چی زنجیر بندگ بیت۔ کافر شت نہ کن کہ مسلمانی رو۔ یعنی ادا تک منی تی عقل سر انت کہ عامر خان باری سجی فیملی باری ہندوان داتا۔ وہ عامر خان دیگا چی توڑی یک مردمی ای گپ دلیل بنیت۔ خبردار اگر یک مردمی ای چیزا بسمجیت کہ ایشانی گوما نکاح بیت یا ایشی جنازہ مری اوشتی، ما وت ما وتاں۔ عند اللہ ترا اجازت نہیں، باقی تو وتی منمانی ہرچی کنے کنے، صاف ظاہر ہے۔ منمانی ہر کوتی کنت۔ تو اللہ پاک فرمائنگا انت، منی نبی ءِ جند منی اللہ ءِ سرا ایمان کاری، منی کلمہ ءِ سرا۔ واتبعوه، او مردمان، شما منی محمد ءِ اتباع بکنے، لعلکم تہتدون، گڑا شما کامیاب بے، گڑا شما ہدایت ءِ سرا بے۔ محمد ءِ محبت نبو تو کدی ہدایت ءِ سرا نبے۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ اللہ پاک فرمانی، قل، او من نبی بفرما بگوش، ان کنتم تحبون اللہ، اگر شما لوٹے اللہ گوں شما دوستی بکن، اگر شما اللہ گوں محبت کنگ لوٹے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ گڑا اول منے محمد اتباع بکنے، نو اللہ گوں شما محبت کنت۔ جب تک تو محمد رندگیری نہ کنے، اللہ تی ہچ عبادت قبول نہ کنت، تی ہچ نیکی قبول نہ بنت، تی ہچ شری قبول نہ کن۔ چاہے تو 12 ربیع الاول بلائیں جلسہ بکش، کروڑوں روپیہ حلوہ مانڈا بکن، دنیا ءِ جلسہ جلوس بکن، سجیں روڈاں بند بکن، بیماراں پریشان بکن، پوری عوام را تکلیف بدے، گل ببو کہ جشن آمد رسول اللہ ہی اللہ۔ لیکن چونکہ اے کار نبی ءَ نہ کتا، صحابہ نہ کتا، رب کعبہ ءِ قسم ترا ثواب نہ رسیت۔ ثواب لوٹے گڑا اتباع بکن سنتانی، سنتانی اتباع نہ کت ہچ نہ رسیت۔ اللہ پاک فرمانی، ہما مردم کامیاب انت، الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل۔ کامیاب ہما مردم بیت کہ آ نبی امی اتباع کنت۔ تورات ءَ بھی ما یہ صفات مان کتگا، انجیل توکا بھی آئی تعریف مان کتا، ہر جاگہ آئی خوبی بیان انت کہ آ کیت امر بالمعروف کنت، نہی عن المنکر کنت، ویحل لهم الطیبات، پاکیزیں پاکی چیزاں حلال کن، ویحرم علیہم الخبائث، ناپاکی چیزاں حرام کن، ویضع عنهم اصرهم والاغلال التي كانت عليهم، ہر بوجی و رسم و رواجی، ہر مصیبت و ہر سختی عمل و حکمی کہ بوتا درساں ختم کن، نوں ترا نرمیں شریعتی دنت۔ شریعت موسوی توکا، تورات توکا، وقتی کہ اللہ ناراض بو چمی یہودیاں چی، فرمائنتے کہ شمے گدانا ناپاکی لگی، کینچی بزور بچنتی پہ شودگ پاک نبیت۔ ہمیں وڑ اللہ شنا سخت کتگت۔ اور وتی صرف ہما مسجدات کی دیم دگہ جاگہ شمے نماز نبیت۔ اور شمے واسطہ بغیر آپ پاکی نیست۔ اللہ رحم کت امت محمدی سرا، آسان شریعت دار، جاگہ روئے زمین سرا نماز کنتی نماز بی۔ لازم نہیں کہ تو برو مسجدہ نماز بکنے، ہر جاگہ تی نماز بی۔ ہاں، مسجد نماز ثواب گیش انت، جماعت نماز ثواب گیش انت، بلے نماز ہر جاگہ بیت۔ اگر ترا آپ نہ رسیت، فتیمموا صعیدا طیبا، آ کہ گوما تیمم بکن تو پاک ئے۔ اگر تی گدانا ناپاکی لگتا، شودی پاک انت۔ انچو آسان۔ آنی بارہ ہمیشہ کہ مال غنیمت، دشمن گوما جنگ کتا، جہاد کتا، مال غنیمت ہر چیز خبردار شمے واسطہ حرام۔ درس آسکے تو وارتی، تأکلہ النار، آسکے برزا چی وارتی، گڑا خلاص۔ او امت محمدی، اللہ فرمائے کہ مال غنیمت مجاہدانی انت، حتیٰ کہ اللہ وتی نبی را فرمائے پنچمی ستئی انت۔ اور مال غنیمت درو مجاہدین سر بہر بیت۔ چنچو آسانی کت اللہ۔ سجہیں رسم و رواج ختم۔ 3 و 10 و سال و 40 بگر بدار درو ختم۔ بلے من تو کہ ختم کنگ نہ لوٹاں۔ اگر ما وتی میت چلا مجی سالا مجی دنیا چہ، اڑے تو دنیا پشت سرگردان ئے، ثواب ترا نہ رسیت۔ نہ تئی میت ءَ را ثواب رسیت۔ چیا کہ تو سنت خلاف بدعت کنگا ئے۔ ترا نگوشتہ شریعت ءَ کہ مردہ شامی بکن، نگوشتہ ترا شریعت ءَ فلاں روچا برو چی بہر بکن۔ ترا ہچبر اے حکم دیگ نبوتا، لیکن تو وتی طرفا وت وتی سرا لازم کتگا۔ تو وتی سرا وت بوجھ مان کتا۔ تو وت وتی سرا اے سجی رسمانا توک کتا۔ یقین کن، یک کراچی والے منی دیما گریت، گوشتی، واجہ، مئے کرا انچو تباہی اے، مئے کرا مردمی مری تو گوشے زن سوری، دنیا ءِ ورگانی آرڈر بدے۔ شامیاں لگتگ انت، وروک آیاں ورنت، ورنت، مارا چچو خرچہ کیت۔ من گوشت، شما وتی سرا وتی آورتگی نی۔ شریعت و انچو نرمے، کسی وفات کن و ہمساہگاں شما ورگی بدیت، شما کنور بکنیت، شما آس روک بکنیت، شما آشپزخانی بکنیت، شما اشانا ورگ بدیت۔ آ لوگ مردم غم، پریشان، وت دل رنج انت، وت آنا تکلیف اتکا، خبردار کہ آنا میل اتکارا۔ من تو الٹا کتا۔ مردمی مو گڑا آئی مردم بیچارہ پریشان، کجا چی بیاری، ای وروکانا بواری نی۔ چہ یکی چہ دورا کے سمجھا کہ مہمانی، دورا چہ اتکا دردواری، پرسا اتکا، تعزیت اتکا، سمجھا کہ درو ہمسائے کش و کرے، درو ہوٹل والا، درو دکان والا، بگر بدار۔ کائی کارا مرو، داری دارا مرو، آپی آپا مرو، کجا؟ بیا پلان جاگہ سئیں دہیں سالیں ورگ انت۔ اڑے چی چی کتگی؟ انچی جاگہ نخرا کنا یار، تو دو آئٹم آورتا یار۔ زانچی تئی پتے سورے۔ واللہ تباہ کتا مردمان شر۔ اللہ فرمانی، او منی نبی، من ترا راہ داتا ای رسم و رواجانی ختم کنگا، ای درسیں چیزانی ختم کنگا۔ نو اللہ فرمائنگا انت، فالذین آمنوا، فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه فاولئك هم المفلحون۔ ہر کجا مردما کہ ای نبی سرا ایمان آؤ، ای نبی عزت کت، اشی دوستی و رفاقت کت، اشی مدد کت، اشرا جو پیغام گونی نبی آرا وحی ہے، ہما پیغام ہدایت آئی سرا عمل کت، ہمیں مردم کامیاب انت۔ اگر نہ تو شے ما وتی دلے گا کہیں، یک سالی نواز شریف گو ما ماڈرن اسلام کاری۔ جمعہ چھٹی ختم کو، اتوار کو، اللہ پاک بزگارا انچو کو، چچو سال تک عمران خان وڑی نیشی سر مسلط کو، اللہ وڑ وڑ عذاب دنت۔ چون اشرا عذاب کت؟ ما شمی درست دیما جیل بو، جیل توکا عمران خان وڑی مردمی دستا اللہ کس سر مگی جات۔ جنینی مو الٹا سرا کندے ظالم۔ سمجھتے نا چیا؟ ماڈرن اسلام چیا تو گوشے؟ واللہ گوشتگت کہ ما ماڈرن اسلام کاری۔ کوئی ماڈرن اسلام نیست۔ اسلام بس یقین ہے کہ اللہ وتی محمد رسول اللہ را داتا۔ ترا قبول انت، کامیاب ہے تو۔ قبول نہیں، کوئی ماڈرن اسلام نیست۔ ماڈرن اسلام مطلب ہے منی طبع اسلام۔ تی طبع اسلام نیست۔ سمجھتے نا؟ اسلام ہمائیں کہ اللہ و آئی رسول ترا حکم داتا بس۔ او منی عزیزاں، من تو کدی سدراں؟ من تو کدی وتی ہما اسلام ءَ بغل گیر باں؟ کدی من تو وتی ہما اسلام ءَ را پد جناں، تلاش کناں؟ کدی من تو وتی ہما اسلام ءَ زوراں کہ آ اسلام منی وتی کامیابی انت؟ مروچی من تو انچو ماڈرن بنتگاں، فجر برو مسجد ءَ تو زانے کہ اسلام چی حالے۔ رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی۔ مسجدیں مرثیہ خواں ہیں کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ اے منی تئی حال ہے۔ خدا را او نوجواناں واپس بیائیت۔ اے بنیر وغیرہانی سرا نو زی جو سیالکوٹ ءَ بلائیں طوفان اتکا، سیلابی، اے بلائیں بلائیں مردم مائیں دراگ انت، تچگ انت، وتی مال مویشی یلہ دیگ انت، تچگ انت۔ کجام حال بنتا؟ تی ہمی پاکستانی حالات تر گوشگاں۔ انسان عبرت گیت۔ ای وڑیں بلائیں بلائیں گاڑوکیں سنگ، آیا خانی گوشگائیں، د دومره غټ غړی راوړی دی، د اوبو طاقت ته ګوره، دومره غټ غړی راوړی دی۔ ای گپا تو جنے بلے بسد، دومره غټ غړی راوړی دی، لیکن وتی زندگی تبدیل نہ کن۔ چیا؟ زندگی ءَ تبدیل بکن۔ سمجھتے نا؟ وتی زندگی ءَ تبدیل بکن، گڑا تو کامیاب ئے۔ علم دریاب، طالب مئے دے، شیطان جالگر ورت پہ غاڑا غاڑا زی۔ شیطان من تی سرا انت۔ شیطان جالگری ظالم، سکیں بلائیں شکاری۔ منا و ترا لازمی تباہ کنگا انت۔ لہذا من تو لازم وتی زندگی سدرینگ ءِ کوشش بکناں، ورنہ شیطان منا و ترا انچو کنت کہ من تو ہچبر نزاناں مئے حال چی بوت۔ تو عزیزان گرامی، من تو باید وتی نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرت متعلقہ انشاءاللہ پوری ماہ چاریں جمعہ سیرت موضوع من گپ جنیں، بلے ابتدائی گپ ایش کہ من تو بزاناں کہ منی تئی پیغمبر کے بوتا۔ تو منی تئی پیغمبر ہرچی محفوظ انت۔ سمجھتے نا؟ منی تئی پیغمبر نام محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن قصی بن کلاب بن مرہ بن کعب بن لوئی بن غالب بن فہر بن مالک بن نضر بن نزار بن مدرکہ بن الیاس بن معد بن عدنان۔ ادا تک بالکل یعنی کہ بے غبار، یعنی کہ واجہ نسب نامہ، یعنی یک مردمی پوریں تو آئیے پت و پیرکاں زانگا ئے۔ آئی پوریں واجہ جو لوگی بوتگ انت، بی بی خدیجہ، بی بی سودہ، بی بی عائشہ، بی بی حفصہ، بی بی میمونہ، ام حبیبہ، زینب بنت جحش، صفیہ، جویریہ، زینب بنت خزیمہ، ام سلمہ، اور یک واجہ را باندی بوتا مولدی بنام ماریہ قبطیہ۔ اے واجہ مطلب اشی کہ واجہ را ہر وقت یعنی بہ یک وقت واجہ لوگی نہ بوتگاں، بلے چونیا یا بی بی خدیجہ ساری وفات بوتگا، دگہ یکے بی جلدی پدا وفات بوت۔ تو بہرحال کہ بہ یک وقت واجہ نہ لوگی بوتگنت، نہ لوگی واجہ بوتگنت، اور واجہ اولی سانگ 25 سال عمرہ کت، آ بی 40 سال یک جنوزامی گوما، اور پدا تکیا زندگ ات واجہ آئی سر دگہ نکاح نہ کت، آ کہ وفات بوت نو واجہ پدا یہ دگہ نکاح کتاں۔ اور جنین چک سیاست نشتگیں صرف یکی بی بی عائشہ انت، باقی درو جنوزام۔ تو واجہ یعنی لوٹت کہ قوم توکا جنوزام منندن، یک ترغیبیت۔ لیکن مرچی زمانہ من تو صرف ارادہ بکناں کہ ما جنے گراں، مئے جن او مارا ہما دمکی باریں وتارا کشی نہ کشی، بلے گشی ما وتارا کشی بوٹ کش وری، نو تو ترسا جکوا جن گرے۔ بلکہ وتارا مکشی، بل ترا ترسی نی۔ تو دل ترک بے من چک بزگ مبا۔ نو ہمیں خوف توکا ترا داشتے کہ من وتارا کشی۔ تو یعنی یہ نیلن کہ یکی چار جن بگیت۔ تو منی عزیزان گرامی، واجہ جو چک بوتگنت، واجہ را اللہ پاکا مطلب اشیں کہ چک داتا، اولاد داتا۔ تو آئی توکا حضرت ابراہیم، حضرت طیب طاہر یقین انت اور یکی حضرت قاسم، واجہ را چمودہ چی ابوالقاسم گشنت۔ تو واجہ ابوالقاسم مشہور انت کہ واجہ را ابوالقاسم گشگ بیت۔ تو واجہ مطلب اشیں کہ اولاد اللہ داتا۔ پدا واجہ جنکیں چکانی توکا بی بی رقیہ انت، بی بی کلثوم انت، بی بی زینب انت اور بی بی فاطمہ انت۔ تو بی بی فاطمہ چہ پدا واجہ نسل مشہور و معروف ہیں، واجہ نماسگ حسن حسین اور رقیہ و ام کلثوم و مطلب اشیں کہ مشہور انت بی بی زینب۔ تو ہمودا چہ واجہ پدا نسل چلے۔ تو واجہ یعنی کہ پورے زندگی مئے گو شمئے دیما بہر صورت موجود انت۔ اور واجہ جو ناکو اتنت، یکی نام عبدالعزی، یکی عبد مناف، ابو طالب جو حضرت علی پتیں، ہر عبد مناف، عبدالحارث، عبدالشمس، عبداللات، نوفل، کراہہ، حارث، حضرت حمزہ، حضرت عباس، اے واجہ ناکو انت۔ واجہ جو ترو اتاں، بی بی صفیہ، ام حکیم بیضا، عاتکہ، امیمہ، اروہ اور برہ۔ اے واجہ مطلب اشیں کہ تروانی نام انت۔ تو واجہ مطلب اشیں کہ پوری زندگی مئے گو شمئے کرا ہر وڑا تو بگوش ایر انت، ہر پیم تو بگوش کہ ایر انت۔ تو ایشانا جست کن بگو تئی مہدی پت و پیرکانی نام کیں، بر جستش کنے کدی رب کعبہ قسم اگے بزان۔ مہدی بس ہمیں گوشی نوری اتکا و پدا شتا اللہ کشا عرشا نشتا، اللہ و پناہ بدنت۔ اللہ را انچو یعنی کہ تو توبہ نعوذ باللہ کمزور سمجھتا، ہمیں بلائیں شرکی کہ اللہ کشا کسی منندی۔ وہ باقاعدہ شی کتاب انت ولی کتاب، گوشی میں دات کو میری آنکھیں پھوٹ جائیں اگر میں نے اللہ کے سوا کسی کو دیکھا۔ یہ نور پاک مہدی اللہ بوتا اتکا گوشی۔ العیاذ باللہ۔ من تو گوشاں کہ یار چیا مئے وتی قوم ایں، چیا شیں دست کوش حرام ایں؟ اڑے آئی عقیدہ بچارا، شرکی عقیدہ، کفری عقیدہ داری۔ ترا چون ایں کہ تو وتی اسلام پجا نیارے؟ وتی مسلمانی پرچہ تو پجا نیارے؟ تو منی عزیز، نبی کریم صلی اللہ علیہ وسلم ہرچی، حتیٰ کہ واجہ خچر، خچر یعنی ہما روشن جو ہر وپسا چی پیداک بی، یکے نام دلدل ات، یکے نام فضہ ات۔ حتیٰ کہ واجہ جو ہر بوتا، واجہ ہرے ہم سواری فرمائتا، ہرے سواری کوئی عیبی نہیں، واجہ سوار بوتا۔ اور آئی نام عفیر بوتا۔ واجہ زہمانی نام ماسور، ذوالفقار، ذوالفقار پدا ہمیشی کہ حضرت علی ار پدا واجہ دا، قلعی، بتار، خنف، مخدم، رسوب، غصب، قضیب، ای درو واجہ زہمانی نام بوتا، یعنی واجہ ایک مجاہدی بوتا۔ چچو جنگ واجہ مڑتا، چچو غزواتانی توکا واجہ وت بنفس نفیس شریک بوتا، اور چچو صحابان سریہ را داتا، سریہ میں کہ صحابان مستر کتا را داتا۔ واجہ پوری زندگی جہاد گوشت۔ یہ شپا کہ واجہ وفات بو، لشکری روانہ کتگت، اسامہ بن زید لشکر کمانڈر ات۔ گڑا مردم ابوبکر ءَ را گو، نوں واجہ وفات بوتا، حالات خراب انت، مخلوقات یعنی کہ درو نوں مرتد بوگاں چیزی مردم، اے لشکر ءَ تو واپس کن۔ ابوبکر گو، آ لشکر کہ محمد عربی ءَ تعین کتا، ابوبکر ءَ ہمینچو مجال ہے کہ لشکر ءَ واپس بکن، پمی گپا کہ مخلوق مشرک بنگا یا کہ کافر بنگا، کس مرو جنگا، ابوبکر تنے تنہا روت۔ ابوبکر جذبہ روچ مردمان دیست، خدا قسم حیران بوتا، نرمی ابوبکر مرچی سخت بنتگت۔ حضرت عمر ءَ گوشی، تو منا مشورہ دیے، تو ہمانے کہ کفر حالت سخت تے، نوں اسلام تو تو نرم بوتگے۔ ما اللہ رسول بنائتگیں لشکر ءَ واپس بکیں۔ لشکر کہ شو دنیا حیران بوت۔ شئی نبی وفات بوتا اور پدا بھی لشکر را دیگا انت۔ ہمیں مردمان جو گوشت کہ ما زکات نہ دیاں، ما مطلب اشیں کہ زکات انکار اش کت کہ ما نہ دیاں، یہ درو پدا توبہ کار بوتن۔ ظاہریں تی حکومت کہ ابوبکری دستا بیتران چو یلہ دات؟ یہ جنگ یرموک چون یا بوت؟ یک ظالمیا نبوت دعویٰ کت۔ حضرت ابوبکر صدیق 1200 صحابی شہید کنائیں، لیکن آ ظالمارا جہنم واصل کت، آئی آرا جہنم رسید کت۔ مسیلمہ کذاب نامی نیا۔ مروچی ترا چون اجازت ہستے کہ تو نبی پشتا دگہ نبی بنائینتا، نبی پشتا دگہ نبی آورتا؟ حضرت ابوبکر وتی دورہ شن ختم کت، لیکن چی کنے؟ سمجھتے نا؟ ادا ہرچی بکن روائیں، ادا ہرچی بکن، مطلب اشیں کہ تی واسطہ روائیں۔ لیکن یاد بدار، پیدا کی روچی نامی بانداتیں، اللہ دستا کپے، پدا تو گوشے، اللہ نوں منا دنیا را دے، نوں ما بانگ دئیں، بانگو بی، امام بی، نوں ما دگہ ہچ کار نہ کئیں۔ اللہ گوشی، نا، نوں تی ٹیم ختم بو، نوں ضرورت نہیں تی را دیا گئے۔ سمجھتے نا؟ لہذا مرچی بسدرت منی عزیزاں۔ اور واجہ مطلب اشیں کہ لباس جو بوتا، واجہ جبہ قبا گورا کتا، واجہ قمیض و شلوار ہم استعمال فرمائتا، واجہ قمیض و چرک ہم کتا، یعنی پشک و چرک ہم۔ یک مردمی اگر گندی چرکی بستا، اس را کندی، باز غلط انت، سنت رسول اللہ انت۔ تو بہرحال چرک سنت، اگر تی رسم نہیں، مشکل نہیں، پر زور ترا کس نہ فرمائے کہ تو چرک پادا کن۔ لیکن اگر یکی ار پادائیں، نباہ کنے کہ تو آئیے مسخرہ بازی بکنے کہ حدیث توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم چرک استعمال فرمائیں تا۔ یعنی اجبر ای کار نہ کنے کہ سنت خلاف بروت، یا سنت مذاق بھی بنت۔ اور ہمیں پیما واجہ مطلب اشیں کہ عمامہ استعمال کتا، پاک، کلا بھی، چادر بھی سرا کتا، یہ سین ثابت ہے۔ بلے سردری واجہ چی ثابت نہیں، الا یک دو برا۔ سردر بوگ سنت خلاف ہے۔ باید این مردم لازم سرا چیزی یعنی بکنت، یہ سنت رسول اللہ ہے۔ تو ہمیں پیما واجہ حلہ چوغا، یعنی ہما جو زمستان یکی بلان چیزی گورا کنا، یہ بھی واجہ استعمال کتا۔ موزہ واجہ را سک شوق بوتا، خاص کر ہمیں جو موزہ اس را مسا کنگ بیت، واجہ را سک شوق بوتا یہ موزہ ہے۔ اور واجہ مطلب اشیں کہ بانگو حضرت بلال بوتا، حضرت عبداللہ ابن مکتوم بوتا، حضرت عبداللہ ابن ام مکتوم، ہمیں پیما حضرت سعد القرظ، ابو محذورہ اور اوس بن مغیرہ، ای واجہ مطلب اشیں کہ بانگو بوتگن۔ تو واجہ مطلب اشیں کہ جو گھوڑا بوتا، یکے مرتجز بوتا، یکے لحیف، ورد، سکب، سبحہ، ضرب، مزاز، کم از کم ما شما بوش کناں کہ مئے واجہ گوڑانی تک نام محفوظ ایں۔ مئے واجہ اشتر قصوہ، ہجرت ءَ واجہ سوار بو۔ صہبہ، سہریہ، جدعہ، ثعلب، عسکر، عضبہ، اے واجہ اشترانی نام انت۔ واجہ پس، عجوہ، زمزم، سقیا، برکہ، ورثہ، اطلال، اطراف، فجرہ، غوثہ، یمن، اے واجہ پسانی نام انت۔ ہما اشتر کہ واجہانی شیر وارتگاں، مہرہ، شقرہ، الریا، بردہ، سمرہ، عریس، ہنا، اے واجہ اشترانی، ہما کہ واجہ آئی شیران وارتا، اے ہما اشترانی نام انت۔ ہما ڈال اسپر کہ جنگا استعمال بی، دلوک و فتق نام انتی۔ واجہ ہما جنگی زرہ جو گورا کتا تلوار و تیرانی بچگے واسطہ، ذات الفضول، ذات الحواشی، ذات الوشاح، الفضہ، سودیہ، تبرہ، خرنق، اے واجہ زرہانی نام انت۔ یعنی واجہ ہر چیز محفوظ انت۔ ہر چیز واجہ زندگی ءِ تئی کرا محفوظ انت۔ تو عزیزان گرامی، اے وڑیں پیغمبر کہ اللہ پاک فرمانی، من شمئے جند ءِ توکا چی، شمئے وتی، شمئے واسطہ را داتا انسانی۔ قل انما انا بشر، قل انما انا بشر مثلکم۔ تو اے وڑیں پیغمبر اللہ را داتا، پدا اللہ حکم دیں کہ ایشی اتباع بکنت۔ تو نباید کہ من تو اے رسمانی توکا، رسمانی ریلی و سیلابانی توکا من تو مارا اے رسم ببراں پہ وتی دیما۔ نباہ کنے من تو بعدی چیزا چہ وتر ببچارین۔ بہرحال اللہ رسول سیرت انشاءاللہ بیان بیت، ہر وقت بیان بیت، ہر وقت نبی سرا درود بوانت۔ من انشاءاللہ گوں اے شعرا وتی بیان اختتام کئیں۔ خدا در انتظار حمد ما نیست، خدا در انتظار حمد ما نیست، محمد چشم در راه ثنا نیست۔ خدا مدح آفرین مصطفی بس، محمد حامد حمد خدا بس۔ خدا انتظار نہیں کہ تو منی نبی تعریف بکن۔ خدا وتی حمد انتظار نہیں کہ تو منی حمدا بکن، و محمد وتی درود انتظار نہیں کہ تو منی واسطہ درود بکن۔ اگر تو اللہ حمدا کنے، محمد سر درود را دے، ترا فائدہ ہے، اشی ثواب پر تو انت۔ ہمینچو تو یک سبحان اللہ گوشے، الحمدللہ، اللہ اکبر، ہمینچو جنت تئی واسطہ بلائیں بلائیں درچک رودیت۔ گوڑا 100 سال تک بتچے سائگا ختم نہ کن۔ من صلی علی واحدا صلی اللہ علیہ عشرا، یک بری نبی سر درود بوان، اللہ 10 برا نقد سر رحمت را دن۔ تو خدا وت وتی محمد تعریف قرآن تو کنگا ہیں اور محمد وتی اللہ تعریف خوب کنگا ہیں۔ لہذا منا و ترا اللہ منی وتی تعریف یا محمد منی وتی درودانی محتاج نہیں، من تو محتاج ہیں، گپا یاد بدارت۔ من تو محتاج ہیں کہ من تو اللہ تعریف بکناں، من تو محتاج ہیں کہ من محمد توصیف بکناں۔ لہذا زبان تا بود در دہان جائے گیر، ثنائے محمد بود دلپذیر۔ حبیب خدا اشرف انبیاء کہ عرش مجیدش بود متکا۔ سوار جہانگیر یکراں براق کہ بگذشت از قصر نیلی رواق۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا محمد صلی اللہ علیہ وسلم محبت نصیب بفرمائنات۔ دعا بکنت اللہ پاک جب تک مارا زندہ کا اسلام سر زندگی عطا بفرمائنات۔ اور دعا بکنت کہ اللہ پاک مدارس آباد کام فرمائنات۔ عبداللطیف جان بجن اللہ کام فرما، جان زی پنجگوری او محمد زی صدیق خارانی اللہ درست آباد کام فرمائنات۔ اور حاجی حبیب خدا بخش، شیخ اسحاق، احمد ابو اسامہ، محمد کامران ملیری، محسن امام، اللہ اشان درست آباد فرمائنات۔ دعا کنیں مخیر حضرات معاونین اللہ آباد کام فرمائنات، ان جملہ مشکلات پریشانی دور فرمائنات۔ اور دعا کنت کہ اللہ پاک بھائی عبدالرحمن الفردوس نصیب فرمائے، اہل خانہ آباد کام فرمائے، مئے درسیں گوشدار و کرسی است اللہ درسانی مغفرت بفرمائنات۔ درسانی اللہ پاک ہدایت راہ پچ بفرمائنات، درسانی مشکل پریشانی دور فرمائنات۔ دعا کرت کہ مئے ذگری برادری اور اللہ ہدایت نصیب فرمائنات۔ اور ہمیں دعا کن اللہ فلسطین مدد فرمائنات، حماس مجاہدانی مدد فرمائنات۔ دعا کن اللہ پاک اسرائیل ار نیست و نابود فرمائنات۔ مئے توکا ہر کم مریض ہیں اللہ شفا نصیب فرمائے۔ مئے حاجی ارمد صاحب سے دعا کن اللہ ار شفا بدن۔ دعا کنت کہ مئے ایدگہ ہر کا وفات بوتگاں اللہ درسانی قبر پر نور فرمائنات۔ چمے دشی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔